مکھݨ اچ، جوان ہاں۔ مکھݨ اچ کو پیپا۔ سڄݨو، اختر علی برات ہک سڄݨ دی وساخ تے ناشتہ کریندا ٻیٹھے۔ میݙے کٹھے استاد بلا قرئی وی موجود ہن، جناب ندیم خان، استاد عمرانی صاحب او وی موجود ہن۔ اے سڄݨیں دی مہربانی کہ ساݙے نال انہیں عزت و قدر کیتی ہے، اے ساݙے واسطے انہیں ناشتہ انہیں ݙتے۔ کمال شفقت۔ اے میں ریپ پیا کریندا مکھݨ کوں۔ اور جی وہ اے ساݙے واسطے انہیں خوراک ہے ساݙی۔ لسی دا وی بندوبست کیتے۔ اساں ہک سڄݨ دی وساخ تے ہیں، سویرے سویرے نال اساکوں ناشتہ جیڑھا ہے مکھݨ دا کرویندے پئن۔ کمال شفقتاں، جیندے وچ اے ݙیکھاں، اے استاد ندیم ٻیٹھن، اے مستری صاحب ہن، اور اے میݙا یار، میݙا پیارا بھرا استاد بلا قرئی صاحب ٻیٹھن تھئے۔ دبیندا پئے، مکھݨ دبیندا پئے۔ ہاں، تے اے ولا تہاݙا نوکر نیاز مند اختر عبرت ٻیٹھے۔ انشاءاللہ ناشتہ کریندے پیوں، انشاءاللہ نیکسٹ ٹائم ولا ملسوں۔ جو میں شاید برداشت کر کے تہاݙے کٹھے وی کراں، تساں آپ ݙیہدے پئے ہوسو جو او کھاوݨ پیوݨ شروع تھی ڳئے۔ کرݨ شروع کر ݙتی۔ انہیں دا 75 والا بلیڈ لا کے، لہذا میں وی اپݨی حاضری لویندا پیاں۔ محبتاں۔